بریک ءَ چہ پد وش اتکیں، وتی مراگش ءَ دیما بریں۔ انچو رسگ کہ ڈسکشن الگ ءَ، گپ بیگ ءَ، بچہ گپ ما انچو ساری ءَ گوشت کہ درو پدرانی ءَ ہچ گپ چیر نہ۔ چہ دومی گپ شے۔ بازی ءَ ہچ راہ نہیں۔ چر تو گوشے کہ ڈنی دست مان۔ حیات اللہ درانی بھی نی، انچو کہ بزان پروگرام ءِ تہا آئی ءَ وتی گپ کت انت کہ جی ڈنے اگر دست مان انت گڑا مئے ایجنسی چیا بلوچستان ءِ توکا کار مکا۔ چہ تو اے چیز ءَ مگر آ چے پیم کار ءَ دارگ ءِ استا کار بکا نا۔ نا، ادا یک گپے مدام مشہور بیتا، تیسرا ہاتھ، بیرونی قوت۔ اے بارے کئیں کجے گے، ایشی ءَ کدی پدر نہ کناں، بلے گوشاں بیرونی ہاتھ۔ جے مسئلہ ہمے الگ ہے نا، یکے تو ایشی کہ چر ہما کہ صورتحال ءَ 64 سال ءَ اگاں تو مذاکرات کتا، یک وہدے مذاکرات بیتا، بلے ما ہم وقتی تو جو استے مذاکرات کتا، سنجیدہ ڈائیلاگ کدی نہ بیتگا، بلوچستان ءِ مسئلہ حل کنگ ءِ استا سنجیدگی گندگا نیتکا، بلے مروچی پدر بیگے گپ کہ طاقت ءِ منبع کجا روگ ءَ، اصل مردم کیاں، اصل گپ کئی گنا کنگ لوٹی۔ چہ بلوچانا پیسرا گوشتا بیتا کہ کسے بھی چہ انی کہ پارلیمنٹ چہ ڈن بھی نشتگ، اگر مثال کے تو الیکشن اگر اشنا بار بزورتے، او وہدے انی کرا اختیار نہ بیا چے کت کننتے۔ بے بس بننداں، ہچ نے دستے توکا پدا ما جنگ چوپے توکا رو معاملہ، وہ انچو آئی رزلٹ اے پیم در کہتے کہ مردم بغاوت کا، مالوک بغاوت کا، اور مروچی اگر لاپتہ افراد ءِ مسئلہ یا مس شدہ لاشانی معاملہ آ پولیٹیکل ورکر یا دگہ شعبے چہ تعلق داروکے یا سیادی داروکے مردم ہما کہ بلوچ کہ گار کنگ بیتگا، تو اے ہما سیاسی عمل ءِ نتیجہ بیتگا۔ نی پل پور اے پمشکا گوشگ بیتگ کہ مسنگ پرسنز یا مس شدہ لاشانی کے معاملے آ ختم بہ بی۔ آئی ءِ رند سنجیدہ سیاسی ڈائیلاگ کنگ بی۔ چونکہ نوید قمر ءِ بارے ءَ گیش گپ حامد میر ءَ وت ہم جت۔ آئی ءَ ابید، حامد میر ءِ گوشگ ءَ ابید تو نوید قمر ءَ بچار، گیلانی ءِ پشت ءَ مدام واب بیتا۔ نی اے چیر و بلوچستان ءِ جیڑے ءَ گیشینی، اے خاص کر نوید قمر ءَ کہ مہارت ءَ آئی ءَ گپ کت، حامد میر ءَ، آئی ءِ مہارت ءَ ابید ما بچارے کہ آ بلوچستان ءِ مسئلہ ءَ چی سہی و سرپدی داروکیں مردمے، شری ءَ زانگ ءَ ایں کہ بلوچستان ءِ مسئلہ چی اے۔ آ بزگ وت گوشگ ءَ ایں کہ منی کرا مینڈیٹ نیست ایں۔ گڑا اگاں مینڈیٹ نیست ایں، گپ کئی گونا کنگ ءَ؟ ہمایان ءِ گونا کنگ ءَ کہ مرچی وزیراں؟ پدا دومی نیمگا ہمشن ءِ گونا کنے۔ سر وزیر بلوچستان، سر وزیر اے گوشی کہ ہرچے جنگ کا ما جنگ کنے، ہرچے گپ کا ما گپ کنے۔ نی گپ کنگ ءِ واسطہ پیلا پیش رفت تو سر جمالی لائن ءِ سر ءَ۔ ادا مئے گون ہمراہداری کنگے پیپلز پارٹی ءِ اہمیں راہشون میر چنگیز خان جمالی، آئی ءَ گپ کنے۔ السلام علیکم میر چنگیز جمالی خان صاحب۔ واجہ خیریت ہے، شمئے بڑ ہے۔ واجہ شما جوڑ ہے تا؟ ہلو۔ جی واجہ، مئے توار کائے گے تئی کرا؟ جی، جی، ما سفر چاہوں، لیکن شما حال کنے۔ جی، جی۔ واجہ، انچو کہ تو وت ہم گپ کتا، بازیں گپ تو پدر کتگا کہ او وزیر اعلیٰ بلوچستان ءَ ہچو اختیار نیست، ایف سی ءِ کرنل ءِ اہمیت گیش اے۔ گڑا انی کہ اے کابینہ کمیٹی جوڑ کنگ بیتا بلوچستان ءِ مذاکرات ءِ واسطہ، اے کئی گنا گپ کنتے؟ چو نوید قمر ءَ گوشتا کہ بلوچستان ءِ ڈن نندوکیں راہشونانی گونا منا گپ کنگ ءِ مینڈیٹ گون نے۔ دومی نیمگا اگر وزیر اعلیٰ بلوچستان ءِ تو گپا چارے، آ گوشی ہرچے جنگ کا ما جنگ کنے، گڑا نتیجہ چے در کیت ایشی ءِ؟ ما پوری کوشش کنگوں اور جو حقائق ہستے ہیں یا جو ماضی ہم حالات ہیں یا جو مرشی بھی جو حالات ہیں، ایشی بارو چا ما کمیٹی ءَ صاف ہمے حال احوال کروں کہ تا وقت ایشی مائنڈ سیٹ کلیئر نہ بی، تو جو مشرف پالیسی فی الحال جزگیں، تو مئی حالات بہتر نہ بی۔ اور ما ہر کس ءَ مردم ءَ مئی فرض ہے، کمیٹی وارو ہیں کہ ما سیاسی مردم ہیں اور سول سوسائٹی ءِ مردم ہیں، ایڈمنسٹریشن ءِ مردم ہیں، آرمڈ فورسز ءِ مردم ہیں، ہر کس ءِ پوائنٹ آف ویو ءَ گروں اور ایشی ءِ بعد جو ریکمنڈیشن ہستے ہیں تو ما ہمے جو بھی حقائق ہیں، ما ایشی ریکمنڈیشن دیوں کابینہ کمیٹی ءَ اور کابینہ ہم جو پیش کنوں۔ لیکن جو ماضی ءِ حالات اور جو مرشی ءِ، ما ایشی جا گو ابا ایشی کلیئر کٹ دے گی ہیں۔ واجہ، بلے تو وت ہم گپ کتا کہ وزیر اعلیٰ بلوچستان اختیار انچو نہیں، یک ایف سی کرنل ءِ اختیار ہستے۔ پدا تو وتی گپان کا اے ہم گوشگ ہے کہ سیاسی جماعتانا کار کنگا بکل انتے، بلے طاقت منبع دگہ نیمگی ہے۔ تو وت اے گپ کتگا، گڑا چو اے کابینہ کار کنتے، کمیٹی کار کنتے، کابینہ کمیٹی اور کئی گنا ڈائیلاگ کنتے، ما اے گپا کنے کئی گنا روتے گپ و تران کنتے۔ کوشش ہمے ہیں کہ ما سیاسی مردم آپت ہم مضبوط بیوں، پارلیمنٹ ہم مضبوط کنوں، اور جو مئی ذمہ واری ہستے ہیں ایز اے کمیٹی ممبر، ما ٹوٹلی جو ضمیر مطابق اور جو بلوچستان ءِ حالات ہیں اور مئی بلوچانی جو بھی مفاد ہیں اور ایشی ءِ جو حالات گزر گئے ہیں، ما ٹوٹل ایشی ءَ دیانی اور ما انشاءاللہ کابینہ وچا بھی پیش کنانی۔ بلے اور واجہ تا وقت اگر اے کلیئر نہ کننت، تو ایشی ءِ بعد ما ایشی ءَ کو بالکل مڑا واسطہ تیار ہوں انشاءاللہ۔ بلے واجہ اے ہم ہستے سیاسی قیادت ءِ سمجھوتہ بازی پیپلز پارٹی ہم ہستے، نواب اکبر بگٹی کیس ءَ نامزدیں مردم شما جستے فیڈرل منسٹر جوڑ کتگا، شما ایف سی ءِ گونا چے جنگ کنے، شما وتی اقتدار ءَ طول دئیگ ءِ ہر طریقہ کار استعمال کنگا اتاں۔ ما اے جو شہید نواب صاحب ءِ، نواب اکبر خان ءِ بارو وچا ما گوشتوں کہ ما ایشی ءِ ذمہ وار جو ہستیں ڈکٹیٹر مشرف ہستیں اور ایشی ءِ خلاف اگر کوئی بھی کیس نہ ہے، ما وتی لیڈرشپ ءَ گو بھی ناراض بیدوں، ما جوڈیشری آش بھی امید نہ ہے اور مرا ناراض، ما افسوس ہے کہ پارلیمنٹ میں بھی چنگیز جمالی صاحب، چنگیز جمالی صاحب، نواب اکبر بگٹی کیس ءَ جام محمد یوسف آ وقت ءِ وزیر اعلیٰ ہم نامینیٹ ءِ نامزد ءِ، مروچی تئی حکومت ءِ تہا آ فیڈرل منسٹر ءِ کاپ لیگ ءِ خواہش ءِ سرا۔ بالکل آئی ءِ انویسٹیگیشن ہلگیں، ہر چیز جو عدالت فیصلہ کت، لیکن مین جو ملزم ہستیں، مشرف ہے اور تا وقت ایشی ءِ خلاف کوئی سزا نہ بی، ایشی ءِ انٹرپول ءِ ذریعہ ایذا واپس لوٹائن، جو بھی طریقہ بی، اگر ایشی ءِ خلاف اگر ہچ کاروائی نہ بیگیں، ایشی ءِ ٹیم چکا بھی اگر کاروائی نہ بیگیں، تو ما بھی بالکل، لیکن چنگیز صاف گوشگاں کہ ما وتی بلوچ اور ہر ہندا گوشے پارلیمنٹ وچا بھی ما خلاف سوار کنانی، ہر ہندا گوشے ما بالکل ایشی اسٹینڈ واجہ گپ کلی جام یوسف ءِ نہیں، یعنی نائب وزیر اعظم کئے؟ اے بھی دیمے کاپ لیگ ءِ گی، آ مشرف ءِ گونا ہوار بیتا۔ اگاں نی ما چاریں حکومت ءِ نیمگا کئے، بلوچستان ءِ تہا گوستگی حکومت ءَ کئے نندوک بیتا اور مرچی کئے، گڑا مشرف انڈیویجولی کلی مشرف ءِ کہ نواب اکبر خان بگٹی ءِ کوش ءِ تو کلی مشرف اکیلا آئی ءِ دست ہوار ءِ یا پورا ہما کابینہ بیتا نندوک ہوار نہ؟ مشرف ءِ درا باقیات شما ءِ گون ءِ۔ ہاں، ما ایشی ءَ گوں بھی گپ کرتا، چوہدری صاحبان ءَ دوباں گوشی بابا، ما ہم تو ثالث تھے۔ لیکن ہر چیز جو کاروائی کھدا، ایشی ءِ وزی ذہن مطابق آ کاروائی کھدا اور تھرو ملٹری آ کار کھدا۔ ایشی ءِ وزی جو بھی ٹیم اسا۔ تو مئی ہمے خیال ہے کہ کم از کم کس آگو تو ہمے ذمہ واری عائد بیر کہ بھئی کھے ایشی ءِ کھدا کا سی ایم صاحب ایشی ءِ یا جو عدالت ہم کیس آلگے یا ایشی چکا مشرف چکا ضروری بھی اور اگر جلدی بھی تو بہتر ہے، اگر نہ بھی گئے اے مئی بھی کمزوری ہے اور مئی حکومت بھی کمزوری بھی، میں بالکل ایشی ءِ ذمہ وار ہاں۔ بلے واجہ شما 4.5 سال ءَ بلوچستان ءِ سرا کمپرومائز و سمجھوتہ بازی ءَ وقت گوازینتا۔ انی شما چے امید دارت تا کہ شما حالات ءَ کنٹرول کت کنے یا وتی حکومت ءِ باقی روچان ءِ دفاع ءِ واسطہ دگہ یک کمپرومائز ءَ رہے؟ نا واجہ، مئی پورا کوشش ہے اور ہر ہندا ما انشاءاللہ، ظاہری گال ہے، ہمے چیز ءِ مرا رزلٹ نہ ملدا 4 سال چا، بالکل ما ایشی ءِ ذمہ واری زیرگاں، لیکن مئی کوشش ہے کہ پارلیمنٹ، ایشی سیاسی مردم اور اے جو مسنگ پرسن اور دومی زیادتی بیگیں، بالکل آخر ما بیوں یا نہ بیوں، لیکن اے تو یک ہی بلوچستان آگو تو بیگیں نا۔ مئی حکومت جا بھی بیگیں، مئی پیشہ بھی بیگیں، مئی اوے کہ کم از کم آئندہ تے ایشی کنٹرول بھی، کسے تو ذمہ وار بھی، ما سیاسی مردم ہیں بھی اگر ما واجہ بلے بالکل ذمہ وار بھی ہوں۔ واجہ اے 4.5 سالانی توکا بلوچستان پیپلز پارٹی ءَ کنٹرول کتا یا دگہ قوتانا؟ بالکل دیگر قوت ایشی چا ملوث ہستن۔ نہ، کنٹرول کئی بیتا؟ شمئے وتی پولیٹیکل حکومت ءِ بیتا، نواب اسلم رئیسانی ءِ، پیپلز پارٹی ءِ، یا کہ اے انچو ظاہری حکومت ءِ؟ سائیں، اے حکومت بے شک پولیٹیکل ہے، لیکن مرا اتفاق کنگی ہے، سیاسی مردمانی بھی اور قبائلی لحاظ ہم بھی۔ لیکن فی الحال ما اچو سمجھ گوں کہ ایشی جو دیگر ہستیں فورسز، ایشی فی الحال حاوی ہیں، تو ما صاف ہی گوشگاں۔ واجہ پدا انچو کہ تو گپ کنگ ءَ، ما گندگ ءَ تو چہ سیاسی مردمے، مروچی تئی وتی، شمئے وتی پارٹی ءِ منسٹر ءَ اے گپا سینیٹ ءِ توکا جنت کہ جی بلوچستان ءَ آپریشن کنگی اور پارلیمنٹ ایشی اجازت ءَ بدنت۔ او پدا آ گوشی کہ لہتے مسنگ پرسنز ہستا و ممکن ہے کہ یورپ ءِ دگہ ملکا شتگاں یا افغانستان ءَ شتگاں۔ گڑا انچو لگی کہ تئی گپ دگراں، آئی ءِ گپ دگراں۔ یکے پارٹی اتکو، یکے سیاسی مردم اور گپ دگہ دگہ بیگ ءَ، چو رحمان ملک گپ کنگے، مروچی سینیٹ ءِ تہا یہ گپ کتگا۔ سائیں، آ بے شک جو بھی گپ کنگے، آ یک پکچر دیگے جو دری ملک یا انوالومنٹ ہے یا مئی کوئی بلوچ رہنما ایشی آ گو استن۔ لیکن ما گوشگاں کہ بھئی وزی لوگ ہے تو سدھا کنے۔ اگر مئی وتی مردم ہوے غلط کار کنگن تو کم از کم مئی ہوے تو کلیئر بی۔ اور اگر ما سیاسی مردم ہوں تو ما ذمہ وار بی ہوں، اور اگر آرمڈ فورسز ہستیں تو ایشی چکا ذمہ واری بی۔ اور عدالت ہم بھی کیس آ لگے ہیں، سپریم کورٹ بھی خبر ہے۔ اگر سپریم کورٹ بھی فیصلہ نہ کنگے تو ما سمجھ گوں کہ انصاف نہ ملی مئی بلوچانی۔ اور ما بالکل ایشی رحمان ملک کے ٹھیک ہے، دری ملک کے انوالومنٹ وزی اندا ہے، لیکن مئی وتی ملک وارو جو انٹرفیئر کنگے، ہمائی صحیح نہیں۔ واجہ چنگیز جمالی، ما باز شمئے منتوار ایں، شما وہد کشت و مئے مراگشا بہر زرت۔ گلیں چاروکاں، وہد بیتا بریک ءِ، بریک ءَ رند مراگشا دیما بریں۔